لا تعاملني بكيفك على حسب المزاج، والله إنا قد تعبنا نداري الأمزجة. الخواطر يا ابن الأجواد قطعة من زجاج، كان ما رعيتها خاطري لا تزعجه. التعامل فن واصحابنا مثل السراج، والسراج احيانا يطفي بنوره منهجه. قد تعبنا في البسيطة ويلا في الخراج، الحياة بكل ليلة خيول مسرجة. لا تعاملني بكيفك على حسب المزاج، والله إنا قد تعبنا نداري الأمزجة. الخواطر يا ابن الأجواد قطعة من زجاج، كان ما رعيتها خاطري لا تزعجه. التعامل فن واصحابنا مثل السراج، والسراج احيانا يطفي بنوره منهجه. قد تعبنا في البسيطة ويلا في الخراج، الحياة بكل ليلة خيول مسرجة.